اے مکہ مشرکاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خون، عبدالمطلبی سیادت و سرداری و واجکاری ءَ سر و چماں قبول کنوک۔ و آن حضرت صلی اللہ علیہ وسلم تن 40 سال ناما وتی چمانی نور کنوک، وتی اڑ و جنجالانا ہمائی کرا بروک و گیشینوک۔ 13 سال مکہ مکرمہ ءَ گوں حضرت صلی اللہ علیہ وسلم جنگ آیتا، 8 سال مدینہ منورہ ہجرت ءَ رند تا فتح مکہ، مکہ کہ بو نون صدرت کپت، ترہت کپت بقول میشن گروہ۔ دیگہ راہ پشتش نہ کپت۔ جنگ بوتاں، بندگ بوتاں، ہر جنگے اللہ رب العزت یک ذلتے سرا داتاں، بلے پدا ہم ہمے حیوانیت ات۔ نوں کہ برابر بوتاں، تمام کار برابر، نوں واجہ درائیں قبول۔ حتیٰ کہ نوں اگر ابو جہل ہم اگر زندہ بوتیں، آرا ہم دگہ راہے نیست بغیر اسلام قبول کنگا، لیکن اللہ آرا نہ زور۔ دو مردم یک قد و قدر مالک اتاں مکہ مکرمہ تمام دمگ ءِ تہا۔ عمرو بن حکم، عمر بن خطاب۔ عمر بن خطاب، عمرو بن حکمی گوہارزات۔ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ والدہ محترمہ ابو جہلی گوہاریں۔ اللہ رسول دعا کن کہ اللہ چہ اشاں یکے من بدے۔ بإحدى العمرين، عمرو بن حکم یا عمر بن خطاب۔ عمر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم رست گڑا اولی برک اسلام قبول کو، آہ وتی ناکو لوگ ٹک ٹک۔ درہت ابو جہل۔ ہاں، من مسلمان بوتگوں۔ عمر رضی اللہ عنہ، ما اسلام قبول کرتا، وتی ناکوارے گوشت۔ چہ ابو جہل دروازگ چہ تہا بند کرت، شوشی گوں من اشی سوداگری نبی۔ ہما دیدگانی، ہما دردانگانی، ہما ہدایت رشد و رہنمائی کنوکانی، ہما بلند قدیں مینار، ہما یعنی کرد تا قیامت منا و ترا رہشونی دا۔ تو جہاد شمے سرا کہ کیتیں، نوبت کیتیں، گڑا شمارا اے کار کنگی ایں، وتؤتوا الخمس من المغنم، چہ مال غنیمتا پنچکا در کنے تو اللہ رضا خاطرا۔ عجیب ایں اللہ شان۔ ادا ما شمے گپ و آپ ترا کسان کسانوکیں گپ و بحث۔ سورہ مزمل مکی سورتے، یعنی چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت ءَ پیسریں سورتے، ہما دور سورتے کہ اللہ رسول و صحابہ کرام ضعیف اتاں، نزور اتاں۔ اللہ رب العزت ءَ سورہ مزمل تہا مستاگی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کہ وہ انا سنلقی علیک قولا ثقیلا۔ ان لک فی النہار سبحا طویلا، ادرہا۔ و ہمے پیما مدثر، سورہ مدثر تہا ہمے بشارت و مستاگی، یعنی اے جنگانی نوبت کہ سب کا۔ جنگ بدر اولی جنگ، یعنی جنگی کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم بنفس نفیس وت و مشرکانی، مکہ مشرکانی سردار و نوابزادہ تمام۔ ہمے جنگ فتح و شکست اول تا آخر گیشینوکیں جنگے۔ اول تا آخر یعنی تا دنیا آخری برا کہ مسلمان گوں کافراں پہ اسلام و کفر حوالہ ءَ جنگ و دعوا کنن۔ گڑا بدر و مشرکین مکہ مثال و نمونہ و عمل دیما کیت۔ بدر جنگ سبب اش ات کہ نوں کفار قریش مزنیں مالے جمع کرتت، مزنیں فنڈے جمع اش کرتت کہ چہ اے فنڈا ما اسلحہ و مہمات گرن و گوں اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنگ کرن۔ سلاح گریں، آیانا الاک نے الاکش دیں۔ ہمشی طرح تمام نا وتی سہم و حصہ داتا باقاعدہ۔